گرو نانڪ جي مٺڙي امرتمئي رسدائڪ ڪٿا ٻڌي. گروء جي پياري مٺڙي ساڌ سنگت جي، هي سنسار جيڪو آ، ڪي سنت چون ٿا چئن ڏينهن جو آ، ڪي چوندا آهن ٻن ڏينهن جو آ، بس هڪ ڏينهن اچڻ وارو، هڪ ڏينهن وڃڻ وارو، بس وچ ۾ جيڪو آ ڪجهه اهو آهي ئي نه، ڪوڙ آ. ته ان ڪري ڪن سنتن جو مت آ ڪي سنسار ٻن ڏينهن جو آ، ڪي چوندا آهن نه چئن ڏينهن جو آ. چئن ڏينهن جو ڇو آ؟ بچپن، پو جواني، پو ٻڍاپو، چوٿون آخري مرتيو. چئن ڏينهن جو مڃيندا آهن. پرنتو هڪ ڀڳوان جي عجيب مايا آهي ڪي ڪوئي به ان ڀيد جي سڀن کي خبر آهي، پرنتو ڪنهن کي به ائين نه لڳندو آهي ڪي مون کي ڪو هي سنسار ڇڏڻو آهي. ٻئي کي اسان ڏسندا آهيون، پنهنجا ڪيترائي عزيز ڏسندا آهيون جيڪي هلي ويا، پنهنجا ڪيترا دوست ڏسندا آهيون جيڪي ساٿ ڇڏي هلي ويا، پنهنجا ڪيترائي سنگي ساٿي ڏسندا آهيون جيڪي ساٿ ڇڏي هلي ويا، پرنتو ته به اسان کي ٿوري دير جي لاء اهو ويراڳ جاڳندو آهي، جنهن کي شمشان جو ويراڳ چئبو آهي. جنهن مهل ماڻهو شمشان ويندو آهي ته اوڏي مهل ٿوري دير جي لاء ويراڳ جاڳندو آهي، پر هاڻي ته اڄڪلهه ته اهو به ويراڳ نٿو جاڳي. شمشان ۾ به ايڏيون سندر ويوسٿائون ڪري ٿا ڇڏين، ايڏي سٺي سٺي ويوسٿائون هر پرڪار جون. هت اڃا اسان جي رائپور ۾ شهر ۾ ناهن ويوسٿائون، وڏن شهرن ۾ ته بلڪل توهان کي لڳندو ئي نه ڪي اسان شمشان ۾ ويٺا آهيون، بلڪه ڪيترا ماڻهو سير ڪرڻ اوڏي ويندا به. اسان ڏاڍو هوشيار آهيون، ڏاڍو هوشيار آهيون، جنهن ڳالهه مان اسان کي چوٽ لڳي، ٺيس پهچي، ويراڳ جاڳي، ان کي ڍڪي ڇڏيندا آهيون. ان کي ڍڪي ڇڏيندا آهيون. ڪڏهن ڪنهن جي به گهر ۾ اهڙي تصوير نه لڳل هوندي ڪي ڪنهن کي شمشان ۾ جلايو ٿو وڃي، اها تصوير لڳل نه هوندي. ايڏو سندر ٺاهي ٿا ڇڏيون شمشان کي ڪي اهو بلڪل پڪنڪ جي جڳهه ٿي ٿي وڃي، ڄڻ باغ وانگر آ، ڄڻ اتي سڀ سندر چڙيا گهر به اندر ٺاهي ٿا ڇڏين، طرح طرح جا ٻيا به منورنجن جا ساڌن اندر ٺاهي ٿا ڇڏين. اتي به اسان پرڀوء کي ڀلائي، ويراڳ کي ڀلائي ۽ اتي به منورنجن ٿا ڪري اچون. ڄڻ ڏسون به ٿا ڪي ٻيو ويو، پر اسان کي اهو احساس نه ٿو ٿئي ڪي هڪ ڏينهن اسان کي به سنسار ڇڏڻو آهي. راهي صاحب ڏاڍا سندر ڪوي، انهن ڏاڍي پنهنجي سندر رچنا لکي آهي. اهڙو ڀڳوان ٺاهيو آ ڪي اهو مٺو ئي لڳندو آ اسان کي. سنسار ڇڏڻو آ پر اهو اسان سوچيندا آهيون نه اسان کي نه ڇڏڻو آ، اسان کي سدا ئي رهڻو آ. پر چون ٿا ڪوئي نه رهيو آ نه ڪوئي رهندو. ها رهيو آ ته گرو تيغ بهادر صاحب چون ٿا ها. هڪ رهيو آ ڪير؟ نام رهيو، ساڌو رهيو، رهيو گر گوبند. نام رهيو، ساڌو رهيو، رهيو گر گوبند. هڪ نام رهندو سنسار ۾ پرماتما جو، جي سنت جن رهندا، گرديو رهندا. ۽ گوبند سدائي رهندو سنسار ۾. پرڀوء جو نام سدائي رهندو. ان جي نام جي ئي سهاري ۽ جنهن اها راهه پڪڙي آ، اهو رستو پڪڙيو آ، گوبند جو، نام جو، ستسنگ جو، ته اهي سدائين رهندا، امر رهندا، دلين ۾ رهندا. اهي ڪڏهن وسرڻ جا ناهن. جيڪي بندگي ڪن ٿا، ڀڳتي ڪن ٿا، امر ٿا ٿي وڃن. سڀ خوشيون انهي پرڀوء جي پيار ۾. ها ته توهان ٿورو سيريس ٿي ويا آهيو سڀ لڳي ٿو ها نه گهٻرائجي ويا آهيو. ڪوئي ڪوئي ته اهو ڀڄن ان ۾ ڏسندا ئي ناهن، چوندا آهن اسان کي الائي ڪيئن ٿو لڳي، نه ڏسندا آهيون. ڇو ڪي سچ ڏاڍو ڪٺن هوندو آهي، ڏاڍو هضم ڪرڻ ڏاڍو ڪٺن هوندو آهي. سچائي اها آهي. ڪنهن سنت چيو هو ڪي شمشان وچ بازار ۾ ٺاهيا وڃن، مساڻا وچ بازار ۾ ٺاهيا وڃن. پر ان سنت جو چوڻ ماڻهن نه مڃيو. ان جي اها وينتي هئي ڪي مساڻا به بلڪل جيڪا وڏي ۾ سٺي ۾ سٺي بازار هجي، جاتان ڏاڍي ۾ ڏاڍي وڌيڪ ۾ وڌيڪ ٽريفڪ هجي جاتي، اتي مساڻا ٺاهيو. ڀئي جيڪو به لنگهي ان جي نظر پئي ته پوء هن انسان کي ويراڳ جاڳي سگهي ٿو. بندگي ڪري، ڀڳتي ڪري، ڇل ڪپٽ نه ڪري، بي ايماني نه ڪري، ٺڳي نه ڪري، بار بار ان رستي تان لنگهي ڏسي، اري اڄ هي ويو، اڄ هي ويو، سڄو ڏينهن ڌوڻي جلي ٿي پئي ڌوڻيء واري جي. اصلي ڌوڻي ته هي آهي نه، هو ڌوڻيون جيڪي اسان جلائي ٿا ويهون ٿڌ دور ڪرڻ لاء، اصلي ته ڌوڻي اها آهي جيڪا اکنڊ پئي ٿي هلي. ان ڪري ان کي شو ڀولي ناٿ جو اسٿان چيو ويو آهي. پر ماڻهو ڏاڍا هوشيار آهن، انهن سنتن جي ڳالهه هٽائي ڇڏيو، نه نه سنت تون هل هوڏي ستسنگ ڪر هلي، هي اسان پنچائت جو ڪم آهي سنڀالينداسين. جاتي به سان لکين روپيا فٽ جي قيمت اهي، هڪ هڪ دڪان جي ڪروڙين روپيا قيمت اهي، وچ بازار ۾ ڪيئن مساڻ ٺاهينداسين؟ نه نه سنت جو چوڻ نه مڃيو. پر سنت جو چوڻ صحيح هيو ڪي توهان کي گيان ٿئي، توهان پاڳل نه ٿيو پيسي جي پويان. پوء سنت به چوندا آهن ٺيڪ آ ڀائي توهان کي اسان هروڀر ڇو اداس ڪيون. خوشي خوشيء زندگي گذاريو، پرڀوء جي ڀڳتي ڪيو، بندگي ڪيو، خوش رهو، پر پرڀوء جي ستسنگ ۾ جڙيل رهو، ڀڳتيء ۾ جڙيل رهو. مايا ڏي نه جڙو، مايا ڏئون منهن ڦيري، گوبند ڏي منهن ڪيو. ساري خوشيان پرڀو ڪي پيار ۾، ڪيا رکا هي.